یہ سوالی تو شپادے۔ اے چون شپاد نبی؟ ما شتو مسیت ءَ جمعہ نماز ءَ، پدا درکم چمپل دزتگاں۔ تو منی وڑا بکانا۔ اے چون بکنی؟ ما اشیں کہ لوگا درکاں شپادا رواں، ہاں۔ پدا آئیگا دگہ جوڑے پادا کناں کایاں۔ اے منی چمپلاں۔ تئی و نا۔ اے منی ہم پارگے سال ما زرتگا ایدے۔ تئی گاں، تئی نا، ان منی سوال دروگ بند، ترے من ندی، وتر تئی دگری ءَ برت۔ منی چمپلاں۔ ان بابا ترا ندیانے منی جن۔ تئی نا۔ تو چو مکن نا، اے تایا دے نا، اے منی آ۔ تئی چون زانگ من تئی چمپلاں تئی نام نہ لکھتا۔ چمپلاں جست کن بے چون سوالی چمپلوں۔ ادا؟ ہاں، ادا چہ کدی زرتگاں؟ ہاں، ادا چہ؟ کدی زرتگاں؟ اے پارگی ایدا۔ پوکو ظالم چمپلاں بدل کن، پارگی ایدا زرتگاں۔ تو سوالی ہے نا، سوالی پائے چمپل چون آتے نا۔ ما وا حیال نہ کو سورے درتگاں پدا۔ من چو پژو؟ ہاں۔ تو اے کالج ءَ وانگ ءَ، منی حال ءَ تو وانگ نہ زانے۔ تو برے کالج ءَ مشکل تریں کار کجام سکتا؟ بلے، کالج ءَ بس ءِ چتا یک ڈلی ءَ من سے سنگریٹ روک کتا۔ او، تو کار بہ بھائی، نو کارے تو سکتا۔ کالج ءِ بس ءِ چتا یک ڈلی ءَ من سے سگریٹ روک کتا۔ اے وانگے و نہ تو سکتا، مشکل تریں کار تو ہمے سکتا۔ ما گوشاں تو برے نو انجینئری سکتا، ڈاکٹری سکتا۔ کالج ءِ بس ءِ چتا یکیں ڈیل ءَ من سے سگریٹ روک کتا۔ زر تو برباد کت، مسکت حقداری تو۔ اے سجہ لاپا کت، جن پیوں، پیانے پزورو نہ بے، عقلوں تی پیتا۔ واجہ سوالی۔ ہاں، بگو شفیع محمد۔ یا سوجے تر بدیاں۔ ہاں۔ تو کہ شپا موبائل ءَ اینگو آنگو یک میسجے کنے و دگہ لچی کنے نا، ہاں۔ واپسگ ٹیم ءَ اشاں ڈیلیٹ کن، موتا بھروسہ نی۔ پدا رندا گوشی واجہ سوالی مرحوم ظاہرا ایوڑے مردمے نہ بیتا۔ پدا میسجاں چاراں ڈیلیٹ کن واپسگ ٹیم ءَ، موتا ہچ گارنٹی نی۔ یا تو راست گوشگا ئے۔ او، او۔ اچھا، دوستاں ڈیلیٹ کن۔ ڈیلیٹ کن، واپسگ ٹیم ءَ میسجاں ڈیلیٹ کن۔ گلیں چاروکاں، نواز اللہ اسکیم 6 ماشاءاللہ انچو تیزی سرا روگیں، باندا آئی لاٹری بوگائیں، یعنی 5 تاریخ کے 4 بجا تک باندا ہر کس نام زرت کاں، وتی نام راہ بداں اور باندا لاٹری انت 4 بجا۔ 4 بجا لاٹری ہے۔ میں نمبر چے اوڑا ہے 03131045093۔ دیکھیں ایک نمبر بھی ہے سنگو 03315404574۔ اور اس اندر بھی ایک بکنگ والا نمبر ہے، کچھ نمبر ہے جس میں بکنگ کرنا ہے۔ سر۔ اچھا، دیکھیں ایک نمبر بکنگ ہے 03019443112 ہے۔ یاد بدارے، باندا بیگا 4 بجے لاٹری ہم لوگ غلام نبی پمپ پر شروع میں۔ چشیں وشیں لاٹری بھی شروع کتا، باندا لاٹری انت ماشاءاللہ۔ زبردست۔ باندا تک ٹکٹ بزورے گا۔ گاڑی یک چیز یک گاڑی، ہاں۔ یک سویفٹ گاڑی، 2009 ماڈل ہے، بقا سے ڈیلکس شوروم سائیکل۔ ٹکٹ 1000؟ ٹکٹ 1000 روپے۔ وہ پنچ نام سر کی فری وشیں گپ ہمیشہ۔ پنچ نام سر کی فری، دیر مکنے۔ ایدے گفٹ۔ اللہ دیا۔ باندا تک اتر رنگ بیاری تے سرکان میں سنگت کرا ساحل نشتہ انس میں نام اوکے کرنا۔ ادا غلام نبی چوک ہے شوروم آئیں۔